الحلقة السابعة من سعودي ايدل اكسترا. لساعكم 6. شلون فاجئوا جمهورهم بالبوليفارد؟ أول حفلة عامة على مسرح في البوليفارد. نتواصل مع الجمهور مباشرة من دون أي حواجز. وشنو اللي قدموه؟ لكن التحضير، الحلقة ما قبل النصف نهائي يبقى الأهم. سعودي ايدل اكسترا الليلة 10:30 بتوقيت بغداد على MBC العراق. تابعوا الحلقات بعد عرضها على الشاشة مجانا على الشاهد.